نودربرانی چہ سرکار ءُ واکداراں نوٹس زورگ ءِ لوٹ۔ کیچ ءِ دمگ مند ءِ جلال خان ہائر سیکنڈری اسکول ءِ ماڑی مزنیں مدتے ءَ پد ہم مرمت کنگ نہ بوتگ۔ انٹر لیول ءِ کلاسانی کار ماتلی ءِ آماچ ایں۔ چکاس ہال بندگ بوتگ، بلے آئی ءِ دریگ ءُ دروازگ جنگ نہ بوتگاں ءُ ڈیسک ہم مان کنگ نہ بوتگ۔ اسکول ءِ نودربراں وانگ ءُ زانگ ءِ سیکرٹری ءُ ایدگہ واکداراں نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ دمگ مند ءِ میر جلال خان ہائر سیکنڈری اسکول 1982 ءَ جوڑ کنگ بوتگ۔ اسکول ءَ نرسری ءَ بگر داں 12می جماعتاں وانینگ بیت۔ اسکول ءَ 772 جنک ءُ بچکیں نودربر وانگ ءَ انت، بلے اسکول ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ استاداں ہوار نودربر ہم جیڑہ ءُ جنجالانی آماچ انت۔ اسکول ءَ نہ وردنی آپ ءِ انتظام ہست، نہ سائنسی سامان موجود انت۔ لائبریری ءَ کتابانی کمی ءُ دیوالانی رنگ لگوشتگاں ءُ کلاسانی دریگ ءُ دروازگ پرشتگاں۔